آمین منجی دے محتاج نہ کرے نو ماتیاں دے محتاج صدقہ اپنے محبوب دے کر کے مولا سارے ملک دا بادشاہ مولا کریم سارے ملک دا بادشاہ چنگا سونا اچھا بادشاہ جڑی حکومت کرن دے لائق ہے مولا کریم اس نو آنے مولا کریم عمران خان دی زندگی کریں اللہ پاک عمران خان دی زندگی کریں اللہ پاک عمران خان دا تحفظ کریں عمران خان مولا کریم کو شعور دیں تاکہ ساڑھے ملک نو اتنے لائے جائے تو جمہوریت پاکستان اسلامیہ پاکستان بناوے مولا کریم ذات پاک رحمان مالک خالق سے صدقے مولا کریم عمران خان دی زندگی لمبی کریں مولا کریم اس نے ہر مصیبت تو بچاویں ہر مصیبت آمین ہر تکلیف تو ہر تنگی تو اپنے دروازے تو دے کے بچوں نہ پائے دے جگہ کرے لوان جگہ بہرحال ماں راضی کر دیں